دا لقب سر سرداران کرے، دا سراوان نا چیف نا لقب۔ اینو خادم سردار کمال خان بنگلزئی۔ ای تینا انتہائی سنگت آتا بروک آتا مشکور اٹ، خاص کر کہ حاجی علی محمد جتک صاحب نا۔ ایلو انت اس کہ معززین معتبرین مختلف اقوام آتا بسنو، ای اوفتا مشکور اٹ۔ بنگلزئی اقوام نا مختلف طائفہ غاتا ٹکریک، او ہمو محبت ٹی ٹکری صاحب نا ہمو خدمت آتا بدلہ ٹی اینو داڑے موجود ءُ۔ اونا پن ئنا خاطر اینو داڑے موجود ءُ، بسر اونا فرزند ءِ ٹکری چاکر خان ءِ دستار کرے۔ اوفتا دستار یعنی اعزازی ءُ دستار ءُ۔ دستار اصل اونا قوم ئنا ءِ، طائفہ شاہوزئی نا ءِ۔ شاہوزئی نا دا وخت آ پیر مرد ملک عبدالصمد شاہوزئی صاحب تولوک ءِ، اونا برادری کل داڑے تولوک ءِ، موجود ءِ، مختلف علاقہ غاتیان بروک آ برادری تولوک ءُ شاہوزئی نا۔ اور انت اس کہ ننا ہندا اڑک نا سیدزئی برادری بسر، اوفتا ہم اسہ الفت اس، محبت اس ٹکری صاحب تو، اسہ تعلق اس ٹکری صاحب تو، او بسر تینا محبت نا اظہار ءِ کریر داڑے۔ سنگت آک، ٹکری عبیداللہ نا خلا یقیناً پر مفک۔ دنیا نا دستور اسے کہ مار اخہ جدوجہد کے، اخس کوشش کے، تینا باوہ نا جاگہ تنگ کپک۔ دا دستور اسے دنیا نا، قدرت نا۔ بہرحال دا اللہ نا فیصلہ غاک، دا لین اسے، قطار اسے، ننے کل ءِ ہنوئی۔ کل ئنا منزل ہمودے، ابدی انگا زندگی ہمودے، قبر کہ ارے، او تینا منزل آ ہنا، یقیناً کٹا، اسہ مبارک ءُ تو اس ہنا، دعا ہم یکا ہندا کریکہ کہ یا اللہ کنے ہندا تو ٹی موت نصیب کیس۔ اونا دعا یکا ہندا مسنے۔ اللہ رب العزت اونا دعا ءِ بنگ، او دا تو ٹی ہنا، او کٹا ہنا۔ دا دنیا یقیناً دا چلینگوئی ءِ، دا کس کہ سلپک۔ خواجہ دو عالم ہنا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ صحابہ آک ہنداخہ غصہ ٹی اسرہ، عمر فاروق کس پارے کہ او رحلت کرینے، خواجہ ٹی او لخت خلیل۔ ہندنو کیفیت اس ئس۔ او ذات ہم ہنا۔ کل کا اللہ نا ذات باقی۔ کل فنا ءُ۔ بہرحال اللہ رب العزت گدریفینے دا دنیا ٹی، اسہ خدمت اسے کہ گدریفینے۔ انسان ہمودے کہ ایلوفتا درکار، ایلوفتا کاریم ٹی بریک۔ تاکہ ساہدار ہم تین کہ زندہ مریک۔ اللہ رب العزت کل روزی تے کم روز کیک، بے روز کپک۔ انسان ہمودے، اشرف المخلوقات ہمودے، ایلوفتا کہ تگ دو کیک، ایلوفتا خاخر تے کسفک، ایلوفتا اراتے یخ دیر شاغک۔ دا کہ ارے ننا اسہ قبائلی معاشرہ سے، دا اسہ اسلامی ذمہ داری ءِ، اور مسلمان اسے نا ذمہ داری ءِ۔ دا اللہ نا حکم ءِ، ہراتم ارا مسلمان، ارا ایلم آپس ٹی کرے، تکرار ٹی کار، جنگ فساد ٹی کار، نم نیام ٹی تا تمبو، اوفتا نیام ٹی صلح کبو۔ دا کئی عبادت آتیان بہتر ءُ اسہ عبادت اسے۔ داڑان بھلو عبادت اف۔ دا اسہ مسلمانی فریضہ سے۔ و ننا قبائلی معاشرہ، چونکہ مسلمانی معاشرہ تو خڑک ءِ، ننا ذمہ داری کم ہندادے۔ رسم اس کینہ، رواج اس کینہ، شار ئنا کرے، شار بندغ تینا پیر اس مقرر کیرہ، دا ہم اسہ اسلامی ءُ طریقہ سے۔ ہراڑے چار بندغ نا جماعت اس مریک، او تینا امیر اس مقرر کیرہ۔ کل امیر مریک، کسر اسٹ تینا مہاڈو کیرہ، اسٹ تینا بھلا کیرہ، بابا نی ننا بھلا انت فیصلہ مریک، مشورہ نن تو کیسہ، فیصلہ نا ءِ۔ مشورہ تینا برادری تو لشکر تو کیک، ولا فیصلہ انت اس کیک، حق سمجھک، ہمو تینا فیصلہ کیک۔ تو اینو یقیناً ٹکری صاحب نا کمی ننے بھاز محسوس مریک۔ دوست پاس تہ دوست اس، ایلم پاس ایلم اس، خیر خواہ اس، شیر اس۔ او شیر آنبار سلوکو بندغ اس۔ الحمدللہ، اینو ننے فخر ءِ، ننا اینو فرزند نا اینو دستار ٹی بسنن، شریک مسنن، داسکہ دا بنگلزئی بسنن، ہمو دعا کین اللہ رب العزت آن کہ ٹکری صاحب نا جاگہ جنت کے۔ اللہ رب العزت اونا لواحقین آکے صبر جمیل عطا فرمائفے۔ اونا خاندان کل ءِ، اونا شار ءِ، کل علاقہ ءِ، شاہوزئی برادری صبر جمیل عطا فرمائفے۔ اقوام بنگلزئی صبر جمیل عطا فرمائفے، اونا فرزند صبر جمیل عطا فرمائفے۔ اور دعا کینہ ٹکری چاکر اللہ رب العزت ہمو حوصلہ، ہمو ہمت ءِ انشاءاللہ ہمونا فرزند ءِ، ہمونا دتر ءِ انشاءاللہ بریک، برابر تمک۔ و کنے فخر ءِ کہ ٹکری صاحب تینا زند ٹی تین دوار چرفینے، تین دوار درینے، چاہے کل چاہے الحمدللہ ای دا فاتحہ ٹی بسٹ، کنے بھاز خوشی مس۔ بندغ آک تینا پن ءِ توار کرے۔ فلانی خان داکا توس، فلانی خان داکا توس، فلانی خان داکا توس۔ الحمدللہ، کنے فخر ءِ کرے، او تینا نقش قدم وختی خلق کرے۔ کسر آ وختی شاغا، الحمدللہ اینو کل چائک۔ دا وخت آ ہرا کہ انسان نا والدین آک اریر، دا ہم اللہ نا حکم ءِ، ہراتم اونا والدین آک کار۔ دا وخت آ ٹکری صاحب نا ہند اس کہ دوست احباب آک اونا زیہا فرض جوڑ مریک، اوفتا قدر کننگ نا زیہا فرض جوڑ مریک، اوفتا سنبھالنگ نا زیہا فرض جوڑ مریک۔ کہ انتئے نا باوہ نا سنگت آکو، او نا باوہ نا، اونا محبت ٹی اوار۔ ای نے آ سنگت آتا انتہائی مشکور، نما شکریہ ادا کیوہ، تکلیف کریر تینے روشن آ تو ٹی، او دا مرض ٹی تکلیف نا اُراتان پیش تمسا خوف آن دا مرض ٹی دا روشن آ تو ٹی تکلیف کریر، اللہ رب العزت دانا جزائے خیر نمے ایتے۔ اللہ نمے کل سلامت کے۔ دعا کرو کل اللہ رب العزت چاکر کرے، ہمت ایتے، توفیق ایتے۔ دا بھلو ذمہ داری سے دستار، بھلو ذمہ داری سے۔ داٹی انصاف ڈکوک۔ دستار نا خواجہ اگہ بے انصافی کرے، اللہ رب العزت کل آن مست اللہ نا لٹ اوڑکہ بریک۔ اللہ نا لٹ اوڑکہ بریک۔ انتئے کاٹم آتا دستار اسے، مخلوق تینا ذمہ دار کرینے تے۔ مخلوق تینا ننگ آتا، عزت آتا، ہر گڑا نا ذمہ دار۔ اوٹی کوتاہی کرے، اللہ نا لٹ اوڑکہ توار۔ انصاف عدل کننگ فرض اسے۔ دستار اسے قرآن اسے کاٹم آ، دا قرآن ءِ سنبھالوئی، عدل انصاف کروئی تینا برادری ٹی، قوم ٹی، قوم آ کرے۔ دا اوفیس کہ دا کنا ایلم ءِ، دا کنا ایلم اٹ نہ، انت اس کہ انصاف نا تقاضا ءِ، انصاف نا تقاضا ءِ۔ اللہ نمے سلامت۔ بھاز مہربانی۔ کرینے بسنے، او باقاعدہ طور تینا جب تک قوم انا کنڈ آن ٹکری چاکر خان نا دستار بندی نا رسم ءِ ادا کننگ اٹی ءِ، حاجی علی مدد جب تک صاحب۔ حاجی علی مدد جتک صاحب نا بھاز مہربانی۔ ایلو قوم آتا معززین متبرین آک ہم داڑے موجود ءُ۔ نن او سنگت آتا ہم مشکور ان، ممنون ان کہ او تینا قیمتی آ وخت آن اینو ٹائم تسر بسر دا۔ اور مختلف قوم آتا سربراہ، ننا پیر و مرشد سادات اور داڑے تولوک آک، السلام علیکم۔ ای کل آن مست ٹکری عبیداللہ بنگلزئی نا فرزند ٹکری چاکر خان بنگلزئی ءِ۔ اینو کہ بنگلزئی قبائل نا ہرا کہ سربراہ ٹکری، خصوصاً چیف آف بنگلزئی سردار کمال خان بنگلزئی صاحب کہ اوڑا ذمہ داری اس اینو تخا۔ مبارکبادی نا دے ہم ارے، مگر افسوس نا غمزدگی نا دے ہم ارے کہ ٹکری عبیداللہ بنگلزئی اسہ اہم ءُ ننا عزیز قریب اس اسکہ، مبارکباد ہم نے پیش کیوہ۔ سنگت آک، داڑے تولوک آ تمام قوم تا پیر و معتبر، سفید ریش، نمے معلوم ءِ کہ ای کبھی دا دستار بندی تیٹی اسل بتنٹ۔ ای اسہ سیاسی ءُ ورکر اسے اٹ، ای اسہ نما خادم اٹ، مگر ٹکری عبیداللہ بنگلزئی نا محبت نا وجہ غان، سردار کمال خان بنگلزئی نا محبت نا وجہ غان، اور اینو نا ننا پوسکن آ ٹکری چاکر خان بنگلزئی نا محبت نا وجہ غان اینو کرے ای اوتا دعوت آ داڑے بسٹ، ورنہ نن سیاسی ءُ ورکر ان، نن دا گڑاتیان بھاز مر ان۔ مگر سنگت آک، دنکہ سردار صاحب پارے، دا دستار بھاز ذمہ داری ءُ اسہ دستار اسے، ہر وڑ ئنا تہ اسہ ذمہ داری اسے۔ تو بایدے کہ ہندن ٹکری عبیداللہ بنگلزئی مرحوم کہ تمام قوم تا، چاہے پشتون، او تمام قوم تا دا پاتوکہ کہ بنگلزئی نا ٹکری اٹ، او ہمیشہ دنکہ پارہ ہر پھل ئنا تینا خوشبو ءِ۔ حقیقت ٹی داڑے تمام بنگلزئی تا طائفہ غاک توسنو، ننا قابل احترام ءُ، سردار صاحب ننا قابل احترام ءِ، ہرا کہ ننا قوم ئنا مسئلہ غاتیٹی تینے بٹیکہ ٹکری عبیداللہ بنگلزئی، اور اللہ پاک زندگی ایتے حاجی عطا محمد بنگلزئی ءِ، اللہ پاک زندگی ایتے تہ ہمیشہ ننا قبائل نا خصوصاً مسئلہ غاتیٹی تینے بٹوکا دا بندغ آک اسرہ۔ تو اللہ پاک آن نن دعا کینہ کہ ٹکری چاکر خان بنگلزئی ءِ اللہ پاک تینا باوہ نا نقش قدم آ چلیفے۔ نن کل نا باوہ نا سنگت آکن اور ہمونا محبت کہ بسنن اور ہمیشہ نن رمضان شریف ٹی دا دعا کینہ، تو دعا کریسس کہ اللہ پاک کنے رمضان شریف نا دو ٹی کرے، دا شہادت نصیب کے اور اللہ پاک کل قبول کرے۔ اور انشاءاللہ تعالی ننے نمے کل اخس کلمہ گو ارین، نن داڑے تولوک ان، پیر فقیر والو اراسے آن ننا تعلق ءِ، ننا ہم ہندا دعا ءِ کہ اللہ پاک ہر مسلمان ءِ ہندا تو ٹی ایہن کہوئی ءِ، چاہے 5000 سال زندہ مرین، چاہے 5 دے زندہ مرین، چاہے 5 سال زندہ مرین، کہنگ ارے، مگر دا تو ٹی کہنگ کرے اسہ بھاز بھلو سعادت اسے۔ تو ای تمام قوم تا، خصوصاً تینا سادات نا سربراہ تا، مولوی صاحب آتا، اخہ کہ داڑے قوم توسنو، ای کل انا کرے منت وار اٹ، خصوصاً ٹکری چاکر خان نا کہ او ننے دعوت تس، عزت تس۔ اللہ پاک نے خوش کے۔ والسلام۔ ادا کیوہ۔ او تو بروک سنگت آک ملک صاحب، حسین صاحبان آتا بھاز بھاز منت وار اسک۔ اللہ غان دا دعا کیوہ، اللہ ٹکری عبید اللہ مغفرت ءِ تکے۔ انشاءاللہ ٹکری عبید اللہ بنگلزئی نا نقش قدم آ چلینگ نا۔ نا جاگہ ءِ ارے است ٹی سردار کمال خان، نا جاگہ ءِ ارے است ٹی سردار کمال خان، تینا پن ءِ نا صدی ٹی سردار کمال خان، رہبر نی لیڈر نی سردار کمال خان، تینا پن ءِ نا صدی ٹی سردار کمال خان، تینا پن ءِ نا صدی ٹی سردار کمال خان۔ نا ہمت ءِ سلام ءِ دیدان نا خنتا، ننکن ارے سک ڈال نی مون اٹ کہ دشمن تا۔ نا ہمت ءِ سلام ءِ دیدان نا خنتا، ننکن ارے سک ڈال نی مون اٹ کہ دشمن تا۔ نا قوم دا بنگلزئی سردار۔